اسلام عليڪم دوستو مان آهيان زاهد علي ٿهيم ۽ توهان ڏسي رهيا آهيو Z A T official YouTube channel دوستو اميد آهي توهان دوست سڀ ٺيڪ هوندا ۽ خيريت سان هوندا دوستو اڄ جي هن ويڊيو ۾ مان توهان دوستن کي خوشخبري ٻڌائڻ وارو آهيان دوستو انهن دوستن جي لاء خوشخبري آهي جيڪي دوست نگست ناز جي گانن کي پسند ڪندا آهن ۽ نگست ناز جي آواز کي پسند ڪندا آهن دوستو ويڊيو شروع ڪرڻ کان پهريان توهان دوستن کي هڪ ننڍڙي گذارش آهي جي اگر توهان اڃا تائين منهنجي ويڊيو کي لائڪ ناهي ڪيو ته منهنجي ويڊيو کي لائڪ ڪيو ڪامينٽ ڪيو ۽ چينل کي سبسڪرائب ڪيو جي دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ته نگست ناز جو هڪ نيو البم اچي رهيو آهي البم نمبر 786 دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ته هن البم جو چيف سليڪشن ڪير آهي دوستو هن البم جو چيف سليڪشن آهي سيد ساغر شاهه دوستو هن البم جي رڪارڊنگ عرفان سمو جي اسٽوڊيو تي ٿي رهي آهي دوستو هن البم ۾ تمام سنڌ جي مشهور شاعرن جي پڻ شاعري آهي دوستو هن البم کي تمام بهترين ميوزڪ ڏني وئي آهي دوستو هي البم مسڪان پروڊڪشن ۾ رليز ڪيو ويندو دوستو اميد آهي توهان کي هي ويڊيو پسند آئي هوندي جي اگر توهان کي هي ويڊيو پسند آئي آهي ته منهنجي ويڊيو کي لائڪ ڪندا ڪامينٽ ڪندا ۽ چينل کي سبسڪرائب ڪندا مهرباني دوستو الله پاڪ توهان کي خوش رکي سلامت رکي.